گیدی کسہ، بے سریں سر۔ ندکار، علی جمعہ زامرانی۔ گوشاں میتگے بی، اے میتگئے مردم چہ عقل و ہوشا سک کمزور باں، بزاں سکیں پاوال و بے زانت باں و چہ اشانی بے عقلی و بے زانتیا بازیں انچیں کارے چہ اے کٹم و میتگئے مردمانی دستا بی کہ اشانی کٹم پہ تپر توسکیئے ناما نامدار و زانگ بی۔ و تپر و توسکیئے پشدرا الما یک جتائیں کسہ یے بی۔ انچش کہ وہدے زمانگئے مردمانی کار مالداری و کشت و کشاری و دہکان کاری بی و انگتا ہستیں۔ ہمے پیما اے میتگئے مردم مالدار باں و پس و میڑہ اش بی کہ یک برے اشانی میتگا پلنگے دز بی۔ پلنگ اشانی میتگئے رمگ و بزگل و میڑہانی تہا ہر روچ یکے پروشی و چک بور داں و وارت۔ میتگئے مردم چہ پلنگا بیزار باں۔ میتگئے کماش میتگئے سرجمیں مردماں یکجاہ مچ کن و گوشی کہ یک پلنگے مئے میتگا دز انت۔ ہر روچ کئے مئے میتگئے رمگ و میڑہئے پس و اسپیت پساں وارت و روت۔ اشیا مئے رمگ و میڑہ ہلاس کتگاں۔ بیا ات یک توجیلے کنیں کہ پلنگ گرگ ببی یا کشگ ببی۔ ہرچ یکے یکے گپ جاں۔ گڈسرا میتگئے مردم گوشاں، باندا سہبا ما و شما درست پلنگئے شوہازا رویں، پلنگا گریں۔ درست گوشاں شریں۔ آدگہ سہبا میتگئے مردم گوں توسکیں تپر و زہم و کاٹاراں مچ باں و پلنگئے شوہازا رواں۔ شوہاز کناں، شوہاز کناں، پلنگئے ہونڈا درگیجاں۔ پلنگ ہونڈئے تہا بی۔ میتگئے درستیں مردم گلا بال باں کہ ما پلنگئے ہونڈ درگیتکگ و پلنگ ہونڈئے تہا ایں۔ درست یکپارگی گوں وتی سلاہاں تیار باں۔ تپری گوں وتی توسکیں تپراں، زہم و کاٹاری گوں وتی زہم و کاٹاراں۔ پلنگا توار پر جناں کہ چہ ہونڈا در بیا، بلے پلنگ در نئے۔ گڑا اے وت ماں وتا شور کناں کہ چون بکنیں۔ یکے گوشی، من ہونڈئے تہا پتراں، پلنگا گراں۔ پلنگ چہ ما ترسگا ایں، انوں در نئے۔ میتگئے مردم میتگئے کماشئے نیمگا چاراں۔ کماش مردئے نیمگا چاری و گوشی، شریں۔ مرد گوشی، من ہونڈئے تہا پتراں، پلنگئے گردنا گراں۔ وہدے کہ من پلنگ گپت، من وتی پاداں سریناں، گڑا شما بزانت من پلنگ گپتگ و شما منی پاداں بگرت و منا چہ ہونڈا بکشت۔ پدا درست گوشاں شریں۔ مرد ہونڈا پتری۔ پلنگ چہ اشانی جگ جگ و شوراں پیسرا تیار بی کہ اے چونیں شورے، انچو کہ مرد ہونڈا پتری، پلنگ گن بند کن، مردئے سرا گیپت شندی۔ مردئے دوئیں پادگ سرگا لگا۔ میتگئے مردم یکبرے چاپ جناں کہ مردا پلنگ گپتگ و لہتیں ناچا لگی و لہتیں مردئے پاداں گیپت و مردا چہ ہونڈا کشی۔ بلے مردا سر پر نبی۔ درستیں مردم حیران و ابکہ بنت کہ اشیا سر پر بوتگ یا اشیا سر پر نہ بوتگ۔ ہر یکے دومیا جست کن، بلے درست گوشاں، ما نزانیں، ما ہیال نہ کتگ کہ اشیا سر پر بوتگ یا اشیا سر پر نہ بوتگ۔ اے وت ماں وتا ہمے پلنگئے ہونڈئے دپا مڑاں۔ لہتیں گوشی اے مردا سر پر بوتگ و لہتیں گوشی اشیارا سر پر نہ بوتگ۔ گڑا میتگئے کماش گوشی، اشیا بڈا کنیت میتگا رویں۔ اشیئے لوگبانکا جست کنیں کہ اشیا سر پر بوتگ یا اشیا سر پر نہ بوتگ۔ میتگئے مردم مردا بڈا کناں، میتگا کاراں۔ میتگئے مردم و کماش مردئے لوگبانکا جست کناں کہ تئی مرد ءَ را سوبی سر پر بوتگ یا پر نہ بوتگ؟ مرد ءِ لوگ بانک گوشی، من نزاناں، من بے ہالاں، ایشی ءَ سر پر بوتگ یا اناں۔ گڑا مرد ءِ جنین چک گوشی کہ ناں، سوبی منی پت ءَ ڈلگ کہ چٹتگاں، بروت کہ جنزتگاں۔ بلے میتگ ءِ لہتیں مردم وت ماں وتا گوشی کہ سرگ ءَ پر بوتہ، بلے لہتیں گوشیت اناں، لہتیں گوشیت او۔ دیر ءَ یکے گوشی او، اے مرد ءَ سر پر بوتہ، پرچا کہ مرد ءِ جنین چک گوشگا ایں کہ منی پت ءَ وہدے کہ ڈلگ چٹتہ، آئی ءِ بروت سرتگاں۔ میتگ ءِ کماش گوشی او، گڑا مرد ءَ را سر پر بوتگ۔ برینت مرد ءِ سرگ ءَ شوہاز کنیں۔ میتگ ءِ مردم پدا مرد ءِ سرگ ءِ شوہاز ءَ رواں۔ ہمائیں روچ مرچیگ ءَ جون گوں بے سریں سرگاں چکرگ ءَ۔ سلامت بات۔